Trois personnes. Bonjour les amis. Désolée, un petit retard. Si, un ici, une ponctuelle. Damon, ça des fois, des trucs à la dernière minute, à la belle, qu'on qui fâche. Alors, Nouara, bonjour Nouara. Rien n'est diffusé encore. J'attends. Désolée pour l'attente, Nouara. Pardon. Je suis à peut-être. Alors, je connais Maya. Lydie Dirhaka, pouce bleu. C'est là où tu vois les problèmes, les trucs techniques. Voilà. Alors, yo, petite déco. Alors, ça les moyens du bord. Petite déco syrienne. Je pense que je suis le thé à la menthe. Mais je vous avez la menthe, le film avec le temps. Vous m'avez dit le thé rouge. Mais il dit que vous la menthe, vous avez fait le film avec le temps. Ça fait un petit clin d'œil. Les épices. Ah, vous m'avez le choix, les épices marocaines. On a les trucs, les épices ou la carotte, je sais pas où je t'aurai. Un petit truc déco. Quand on a fait un petit peu de confouara tellement. Alors, juste une petite déco pour rappeler Lioum, la cuisine syrienne. Alors, j'ai choisi exclusivement, j'ai fait un focus, je regarde spécialement des plats, les djoufoussaïf, où j'ai misé à la salade. Hein? Masrana les rahé. Qu'est-ce que vous avez comme? Alors, je commence avec Ken Mel-S, Ken Farida. Tu as tardé. Désolée, Farida. Désolée. Désolée. Les problèmes techniques. Alors, j'ai tardé, alors je vais vous dire la recette. Donc, le plat principal. Le plat principal, c'est les brochettes de le poulet. Alors, je vais vous dire, Chistok, c'est des brochettes de poulet, des morceaux. Ça, on a des poulets marqués. Alors, il y a le chiche kebab. Des chiche kebab accompagné de riz, le riz spécial de Hama. Alors, on va direct le riz. On a 3 cuillères à soupe bien pleines de beurre. De bohame. On va le riz à la syrienne. Le riz syrien. Le riz de Hama, il dit que je suis là. Simple, là, tout ce que je fais, simple, ça fait les épices, ma mano. سلف بصح ما يجيش مدكك يجي كي طعام شغل سي باغي اون فا ايسيي جي لي جامي ايسيي حنسيي معاكم الوغ شكون راهو معانا بونجور جو بونسي كو جو ني با ريسو لو ديريكت كون دابا راتي جو رات توجور لو ديبي اي تري بيان تا ريان راتي نوارا نوارا ما راتيتي والو دوكا حي نبداو راح نديرو شيش كباب بالبولي وراح نديرو اكومباني دو ري على سيريان هنا ندوبو الزبدة درنا 3 كويارة سوب بيان بلان دو بور دو بور ومن بعد هنا واش نديرو مع الزبدة نديرو ان فيغ دو فيرميسيل نخلوهم يتحمصو مليح مليح هنا لو بوت سي نحمصو الفيرميسيل هنا كي يكون الفيرميسيل مخلط مع لوري سا فا بيرميتر دو باش يجيو لي غران دو ري بيان سيباري ما يجيش شغل معجن هنا Peut-être vous voulez la coloration bien. Hadi comme plat principal, chiche kebab, bel poulet. On dit au tanik. Habit ndir lkom el mouchakala. El mouchakala c'est une salade variée. Salade fi 4 hon. Ana bon nqdo ndirou plusieurs, ana dert 4 hajat. J'ai qult lkom ala les trucs d'été. كنت حابه ندير لكم كيب هذيك الكبه واسمها هذيك الفلافل مي ما درتهمش في الشو لا فريتور ما حبيت ندير لكم غير حاجه سهلين اللي نقدروا نكاليوهم في اللايف هذايا اون بليس اليوم قولوا لي كيفاش راه الحال عندكم كيفاش راه الحال عندكم الوغ مال اس على بالي عندكم سخانه تانيك حنا هنايا سي لونفير خلاص البرومي جو تاع لاكليم هنايا لا بروميير فاش عندنا سينا زعما نشدو باش ما نفوش لا فريشور مي سي بون اليوم يفي ترو جو صافي طحت مليح مع لو بلا تاع قلت لكم حنديكم مشكله مشكله فيها بليزيور فيها التبوله التبوله سي جو اون سالاد بالبرغل كاين حمص تانيك وكاين سلطة بابا عنوج بابا عنوج شنو بابا عنوج بابا عنود سي باذنجان سي الباذنجان تاعهم تشوفوا يجي هايل انا دقت هذه ديجا المشكله
parce que على هذوك دوبوي 5 ans نقولوا هكذا لي ريستورون سيريان حلو حلو في الجزائر صافي اون ايو لوكازيون دوك وما كلتهم لي جادور سا نحب كلتهم مي لو ري هذا سي جامي سييتو اليوم نسييه معاكم هنا قلت لكم انا نفورو انا نحمصو الفيرميسيل مع ان بو دو بور Alors, je vous comme la petite déco. Quand le comble les moyens du bord, avec les épices et tom, là pour faire la pâtisserie de hamgar de la salade. Alors, Baba Gnoud, salut la Baba Gnoud, je t'ai fait. C'est le betenjel. باذنجان الحمص سي تري بون سالاد تجي هايله وتوان في الصيف دوك فوز علي لا فوار اون فا لا فوار انصوم تري فاسيل افير فوالا هنا نقعدو نخلطو طول لو لون حتى الفيرميسيل اللي تجينا بيان بيان دوري الوغ نوريكم حاجه ثاني نوريكم البريباراسيون جبتها بيد ما وجدت واحد لا بريباراسيون طحينه باسكو الطحينه اي لي بريزونت بريزونت في كاع لي سالاد تاعهم وفي لا بلوبار دي بلا الوغ انا جلي فات ميزون فوز انكيتي با لا ريسيت جو في لا بوبليي وما نسيتكمش في لي ريسيت تاع لي باتا دونك جو بوبليي تاع لي بات نبوبليكم هذه الطحينه طحينه فات ميزون تتباع هنايا في الجزائر بصح ما عجبتنيش بانت لي لا كولور تاعها كحلايت قلت جي بريفيري نديرها في الدار طحينه celui qui se demande شنو طحينه طحينه سي ريان سي لي غران دو سيزام بغوايي حتى تولينا اون بات وتعاونوهم بالزيت باش تولي ان بو ليكيد هنا يستعملوها بزاف في لي سالاد شوفوا لي ما يعرفش لا ريسيت جو في لا بوبليي هاد لا سيمين ندير لكم لي بات تاع لا كويزين ايطاليان وديكم طحينه الوغ هنا شوفوا نبداو يولو دوري يفو فو ميلونجي ما نحبش حتى يولو بيان دوري الوغ C'est mignon, merci. Coucou, salut. Well, coucou, Chaki Nawel. Théa. Alors, salam à tous, me voilà Noara. Théa, je suis fière avec la semaine passée que c'est ma'ana. Très bien, ça fait plaisir que tu es avec ma'ana. Lyum cuisine syrienne. Alors, les djoudoka, on a fait le riz syrien. On donne 3 cuillères à soupe de beurre. ولا دو مارغارين ودنا لهم ان فير دو فيرميسيل دوكا لازم نخليهم يتحمصوا كشغل يولوا بيان دوري باش ندير لو ري تاعنا وكاين حاجه ثاني كنت نحوس عليها فايده كنتي معايا واش هذاك الدبس واش عطاو الدبس الرمان دبس الرمان سي شغل ليكسري تاع الرمان تاعهم يديروهم في بلان بريباراسيون كل حاجة دائما نشوفه كل ما نروح للسوبرات نلقاه محطوط اليوم هاد لا سيمين سبيسيال ما كيس حقيتو قلبت الدنيا عليه لا ديسباري قولوا لي تصالكم نتوما كي تحوسوا على كي ما تحوسوش على الحاجة تشوفوها دراما وديك تحوسوا عليها يا بلو خلاص نقول لكم حوست عليه الدنيا هذا الدبس الرمان سي جوغ سي كي شغل فينيغر بالزاميك بصح ماشي فينيغر بالزاميك سي في ا باز دو De grenade, de grenade. Voilà, chaque chose de l'huile dorée. Zilou, je suis là-bas, c'est bien doré. Zilou, le riz. Le riz, il est habitué. Bon, le riz, il faut voir, mais c'est le riz blanc. Mais c'est le riz basmati, le riz, il est habitué. Bon, je vais vous dire, mais je vais vous dire que la couleur bien dorée. Alors, Amel, quand on a l'aile. طحينه اللي وريتها قالت لك ايسي سا سفون مي اون كوش دوي بار دوسو جي بور دو لاشتي نو امل سي نورمال لا كوش دوي سي نورمال بون هنا نزيدو 3 فير تاع تاع الروز الروز هذاك مفور راه ماشي لو ري بلون فوالا شوفوا باش توني ما نزيدوش حتى الفيرميسيل ولا بيان دوغي داكور ومن بعد هنا كيفي نحمصو نقول لكم هذه هي لاستوس باش الرز يجي كي طعام شغل ماشي كي طعام يجي شي من ثلاثه كل حبه تقعد وحدها
هذه لاستيس سي بيان تحمصوا لي غرين هنا تاع اللي نقعدوا نخلطوا. الوغ امال قالت لنا الطحينه اللي تتباع في قدامها فيها اون كوش دويل. امال سي نورمال دوك انا هذا كان نخليه تخرج لي اون كوش دويل بصح حنا تاع الدار في ميزون سي ميو مو على بالك واش كانت ليا سهل على بالك جي بواي الاخرين غراس دو سيزام حمصتهم بيان سور باش يخرج الزيت تاعهم ولا كاع لا غوم ومن بعد تجي زي بواي بشويه زيت هذا مثلا وديريهم باسيت سال وبهذا لا ميثود يديروا حلوة الترك على بالكم يديروا هكا ويزيدوا السكر غلاس اي تو. لا انا جادور الحلوة الترك نحب تو سكي غران دو سيزام لي ديريفي تاعو جيم بيان. هما في الخارج عندهم بيت دو سيزام اي تو حنا ما عندناش. هلا شوف كيفاش جا لاسبي هذا هو لاستيس تاع الروز تاعهم. انا جي با غوتي سي لا بروميير فوا ندير فيه مي يبان لي بيان. شوف كيفاش جا الفيرميسال هنا خفتهم قعدوا تحمصوا حتى تحسوا بلي لو غي خلط مليح مع الفيرميسال والزبده. بون انا جوبونس سي بون هنا بعد درنا 3 كويغ سوب تاع دو بور ان فير تاع الفيرميسال حمصناه ومن بعد زدنا 3 فيغ تاع الروز الروز هذاك اللي مفور ومن بعد نزيدو 1 لتر دو فوالا خلوه يطيب فوالا نتوما خلوه يطيب خلاص درنا 1 لتر دو نزيدو بون باسيت سال باش ما يجيش صامط هذا ما كان هاو لو غي تاعهم ما نزيدو له والو دوك نحطو يطيب في غردو حتى تخلص لا فيديو يخلص الطياب تاعو كيما ينشف هذا ما كان و اوفيت نغلقو عليها غلقو عليه وخليه يطيب حتى يشرب كاع الماء تاعو. دوك جو في نحطو في لا كويزين باش نقدرو نبداو نديرو اوت شوز. ديزولي باك تعرفوا العفسه دوكا لي بروميي طون تاع اللايف كان دي كوك بيغ ومن بعد سا فالي ميو داكوغ. الوقت اللي قالت لي دايما تصرالي جي لاغاج علاه كي تجي وصلتي ان بو غونتاغ على واه اون تو كان تنبت لايف تاعي غونتاغ مي سي با غاف بعد جو كنكملو دوكا نغطوه نخبوه نغطوه ونخلوه يطيب في الماء هذايا حتى يشرب كاع يتيك كي يشرب عندها طاب. دوك نحطو في كويزينيغ ونبداو نديرو لي بروشيت. تي الوغ كي تحوسي حاجة ما تلقايهاش سي تانيك تصرالك فوالا سي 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 لو تخيك جو سي با بوركوا يا كاين لا ماليديكسيون حاجه تكون ديسپونيبل على راسها ومن بعد ديك تحب نحبوا نشرو هذاك لانغريدون باقي اليوم الناس كاع راهم يطيبوا كويزين سيريان على بها ما كاش دبطهم. با خلاص دوكا نحي الغيشو دوكا نجوزو نروحو نديرو لي بروشيت. هنايا نسحقو ناخذو ان بول فوالا هنا نسحقو قلت لكم ماشي شي شطاوك شي شطوق ولا سي شطاوك با هنا قلت لكم ماشي شي شطوق سي شي كباب سي دي بروشيت لا ديفيرونس يديرو دي مورسو دو بولي ديريكت وفي الشيش كباب يديرو بولي مطحون مرحي بولي عشي. Alors, on a 1 kg de poulet, de blanc de poulet haché. On va faire la recette, ils disent le gras. Le gras, ils disent le gras de l'agneau. Ça fait un an, on a fait le gras, on a fait le gras. C'est vrai que les brochettes qui disent les brochettes, ils aiment le gras. Mais, on a fait un peu de healthy. On a fait le gras. On a fait le gras. Je l'ai râpé finement ou à sortir le matra bitou alors tout comme habab sol le matra à sorto ou le matra bitou pour la suite je vous fais moi l'âge n'a de nacheux madenous n'a une cuillère à soupe de farine n'a poivre
هنايا كوريوندر اون بودر، بابريكا، كاع مغرفه صغيره، والملح. هادو خلطوهم في في البولي تاعنا. هلا خلطوهم كاع هكا. وبعد نزيدو هنا ان فيلي دويل دوليف، ماشي بزاف. هنا يديروا نديروا شويه زيت. هما تديروا الفلفل الاحمر، تحبوا ديروا فلفل احمر من الداخل. انا ما درتش، مي فاكولتاتيف، تقدروا ديروا كل واحد يسادات على حسب واش عنده كوم انغريديون. كي تلقاو اون غوسيت فوزيت با اوبليجي تبعوا ا لا لتر. بون سيترون تاع دوكا ما هو مكفيش كاع الجو. Au moins quelques gouttes. On va mettre le tout. Bon, bien sûr, les mains sont propres. Les gens font des gants. On a reçu cette idée, alors on fait tout à la main. Mettons les. J'étais en retard. Ici, voilà, la suite. Ah, ma tête, je t'ai rien raté, t'es A. Ma raté, t'es Wallo. Direct, tu dis le riz. A qui tu battais, ma anna le riz. T'as rien raté. Donne-la direct le riz. Alors, Hana, chauffe, on retombe le riz. Faut bien mélanger. Mais je garde les épices, je garde les ingrédients. Je retombe à le poulet. Hana, tu comme 1 kg de blanc de poulet. قلت لكم هما يخدموا دائما كيديروا الشوا تاعهم يزيدوا الكغا، الكغا يخبوه تاع الخروف تاع لانيو. احنا ما نحبوش نديروا الكغا بزاف. الوغ سا فا ايت بون، ما تخافوش. هنا خلطوا مليح. فوالا جيسبيغ الملح درت اسي. فوالا خلطوا مليح، سي بون. دوكا ديريكت نديرهم في لي بروشيت، مو خليهم، نخليهم نخليهم هكا ام تي مومون، نعاودو نولو ليهم لا فان تاع اللايف. دوك تشوفو كيفاش هي لي بروشيت. هنا نوريكم واحد العفش تاع غكيمة. نوريكم عفسة شتا غكيمة. شوف شوفوا هنايا لاستوس كي ديروا لي بروشيت. هنا انا حنديرهم، حنطيب لي بروشيت تاعي في الباني، في البانينيوز، في البانينوز. نتوما اذا ديرهم في الفوق ولا ديرهم فوق الجريل، ديريهم في الماء باش ما يتحرقوا لكمش. داكوغ، خلوهم اون اور اشاك فوا قلبوهم. باسكو علاش من بعد الحطب هادو لي فون ابسوربي الماء هذا ومن بعد ما يتحرقوا لكمش. فوالا دي سي لو بتي لا بتي تاستوس. فوالا هنا ناخذوا ان بلا لي يروح للفوق. انا مش حنديرو في الفوق، جوست بور لي بوزي بعد شويه لا ديكو. هكذا هنا ان بلا يروح للفوق. هنا واش درت له؟ جلي باديجوني دويل، جلي باديجوني هنا دويل دوليفا ماشي دويل. ابارومون على بالك على حسب واش راني نشوف، كاع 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 الماكله كاع لي بيي يخدموا غير بالدويل دوليف. فوز افي بار ماركي. الوغ هنا كاين فرانكلين فورمي. الوغ هنا ناخذو دو بروشيت، هي دو بريفيرونس. وكان كاين هذوك لي بروشيت بلات يحكموا فيهم خير، بصح معليش حنا عندنا هادو مرقاق. ناخذو دو بروشيت. وبعد هنا دو دان بول، ان بول فيه الماء. داكوغ،
الماء نحكمه هنا إن بول هكذا إن بول هكذا ومن بعد هوب هنا اون ايتال على لا لونغور تاع لا بروشيت. انا ماشي حنطيبهم في الفوره، انا حنطيبهم في البانينوز، سا فا بلو رابيد، ما نشعلوش الفور باش سخانه راهي اون ايفيت. قلت لكم بالماء بارد، بالماء بارد بو هنايا تسقموا لي بروشيت تاعكم هكذا. Merci. Bon, champion des astuces. Merci Nawel, merci pour l'astuce. Blamzia, TA. Alors voilà. Je confirme pour l'astuce. Top. Merci. Alors voilà, je fais jette la brochette en bas de là pour lui donner. Je trouve mes doigts sur la gda zigzag avec le pouce. Oh là. Avec le pouce, là, on appuie juste un peu parce que je dis que je suis en zigzag. Toujours là, délidé le bas, nardo une boule, hagda. On l'étale bien au sens de la longueur de la brochette. Hagda. Peut-être qu'on gagne, il faut bien répartir. On porte comme hnaïa hagda, on déroule des petits zigzags. Voilà. Et voilà. شوف فاش جاو هاكو تشوفو زيدو ما نديرهمش كاع نوريكم باش اون باس اوت شوز توجور يديكم في الماء بارد ديرو بالزوجه باسكو بوحده ما تشدلكمش ان بول هوب بعد اون ايتال فوالا تقدروا ديروا لو بلا هذا لا ميم شوز غير بلا فيوند هاشي يا vous êtes pas obligé de dire au poulet اللي يحب لا فيوند هاشي il préfère des la viande hachée ça marche y a pas de problème كما اتي صارت الجزائر ما خلاتناش نديروا اللايف ناش نديروا اللايف اليوم ça se coupe pas désolé je peux rien y faire hein. c'est pas je peux pas améliorer plus que ça ça se coupe en bac maïa mais allez parce qu'à chaque fois il a assez de coupes on a oublié de lancer désolé pour les coupures à la fête d'ailleurs voilà ce que je suis donné brochettes tout à coup de chauffe que je voilà les brochettes c'est lui mais le barbecue match à l'eau le four mais ouais trop facile à faire dit qu'on fait je crois que tu es allé ouais la viande mais le sac je suis idée comme bien sûr les mêmes propres voilà là donc on s'est dit au clas en bas je vais terminer Chabine merci Nouara alors Farida je cherche des petites piques de brochettes et Farida n'a que tu as besoin de chier donc les jambes plates ils tiennent ils sont intéressants ils sont d'autres mais les deux talent je pense encore que حاجه فريده je pense في لي ماغازان تاع ديكو يبيعوا تاع ديكو تاع لا كويزين بون هذا نكملوا ابري باش ما نقطعوش ومن بعد لا واش نديروا هنا ناخذوا لويل دوليف اي اون باديجون اون باديجون لو دوسي فوالا vous avez remarqué la cuisine italienne بالويل دوليف la cuisine la graisse l'huile d'olive la mexicaine avec l'huile d'olive apparemment l'huile d'olive c'est le mes chers d'être belle là regarde ça nous fait c'est bon elle a jamais l'huile d'olive elle n'a pas acheté le casse halé les tsara mais j'aime bien donc en tout cas normalement comme la quantité on a à peu près une dizaine de brochettes donc on a fait l'homme on va dire une dizaine on a une dizaine pour aller vite نخلوهم يريحوا باش بور كي زابسورب كاع لي سافور تاع لي زيبيس اي تو ديروهم على فان تاع اللايف فوالا فوالا دوكا نستناو برك نعاود نقي لو بلون دو ترافاي
ونفاتاكي لي سالاد تاعنا توك تشوفو ما تراطيوش على لي سالاد بزاف هاي D'ailleurs, comme ça, les restaurants syriens et tout, ça fait facilement prendre les ingrédients. Nous avons le premier. La première salade. Voilà. هنايا هنا عندنا quantité de poulet s'il te plaît. Alors Noura, le poulet de 1 kilo de blanc de poulet. Kilo, 2 kilo de blanc de poulet, j'ai comme une dizaine ou là une douzaine. Une douzaine t'as bien marmarina, une douzaine t'as les brochettes. Bon, hnaya anna batenjal, baba annouj. Alors le batenjal hnaya, je l'ai grillé fnar. Tu m'as dit de dire au four ou de n'ajouter la peau, mais le goût khair qui dire au four. هنا 4 حبات، 4 حبات باذنجان، فوالا، واش نديرو لهم؟ أوفا، هنا نوريكم هنايا وقت ناتور هنا درت 3 حبات تاعي وقت ناتور درتهم في البابي هدايا وفي لو شينوا باش نحي لهم كاع الماء تاعهم باش ما تجيش لا سالاد بزاف دي كي شو كيفاش دجاجه كي الفرماج هنا ديرو 3 بون كويار دو تاعي وقت ناتور هما يعيطولها الزبادي زبادي انا درت ليها وقت ناتور وجلي نحيت له الماء تاعو هكذا وبعد نسحقو لاي نقولو اون دومي غوز داي اللي يحب بزاف يديرها كاع انا ما حبيتش باش ما تجيش هاك شغل حاره هكا انا درت نص وهنايا شويه كمون ماشي بزاف وبعد هنا اون با ميكسي ملح نسيت الملح هنا بيان سور ما تنساوش الملح Alors, ah c'est vrai, c'est trop bon les aubergines grillées. Déjà très onctueux, grillées. J'adore. C'est bon les aubergines grillées. T'habites une dirotex zarlouka. Made in Algeria. Maman a betoum, ken idou la lhar, c'est bon. Maman a lhar. Zizitou. Ou à l'année, t'as dit que c'est nos caisses, t'as dit, nos fengel, pardon, t'as dit. Bon, on va faire la moitié, on va faire la moitié pour après. Les quantités, tu peux voir, tu vois, là, c'est la quantité des les aubergines et tout. Là, on mixe. Très très bon zizit ou le thoum ou les aubergines avec le kmoun ça sent bon ça sent l'été je fais de la consistance bien crémeuse onctueuse et là il y a de la salade que tu as plusieurs fois bizarre
bon? Voilà. Maintenant, on mélange. Maintenant, on mélange bien. Je fais de l'assistance. Bon, ben, le dernier ingrédient, c'est ça. Le dernier ingrédient, c'est l'hydrnaha, tahina. C'est tahina l'hydrnaha. Comme c'est des grains de sésame broyés, bchouyazid, ça fait genre une pâte de sésame. Une cuillère à soupe, pas plus. Ça va donner un goût zefheil, à la belle comme. Bien relevé. Je ne peux pas décrire le goût. Si je devais le décrire, comme genre un goût halou tork. Anatani, j'adore. Rani, nchoum fiha. Alors, non, mais bon, je classe que maintenant la première salade, tout comme dire la deuxième, parce que tout comme si je vais essayer de les dresser un seul plat, dire je suis à deux tout. C'est là la première, je fais jette. Il faut goûter il faut goûter le sel. C'est bon. Donc, on a dit je suis là. Attends, je suis avec. Voilà, juste un peu de sel. Je mets du santan. Voilà. On roule l'huile d'olive. Ah, à la fin, on va dérouler un petit filet, mais fort. Voilà. Hadith, c'est la première salade. Vous sautez ou la deuxième? Chaba la première. A été réhaïla, goûte à bzzef, je vous conseille de si. Mais les brochettes, ça marche. Hein. Voilà, première salade. On va dérouler la deuxième. La deuxième, maintenant. هنا راح نديرو حمص هنا خديت لي بوا شيش ديجا طايبينه بون لي بوا شيش هذوك يكونوا بايتين في الماء طيبتهم باش طيبتهم في الماء لو سالي درت له ورقه تاع الرند درت له شويه ديروا له لي زيبيسي حبيتيهم درت له انا الرند ولا كوريوند حتى لازم يطيبوا مليحه ام تي تاستوس باش يطيبكم رابيدمون ديروا لهم بيكربونات دو سود انا ما درتش انا طيبتهم ديريكت D'accord? Voilà, je fais un taille. Ils sont bien tendres. Déjà, c'est bon. On va doucher les doigts. Là, je les ai salés. Je vais les mettre il faut vérifier. Les doigts, là, il y a un gel de l'huile d'olive. 4 cuillères à soupe. 3 parce qu'il y a un intérêt de ta. De ta passe. 3 cuillères à soupe de ta hida. غادي ندير في الحمص لا سالاد يطلع حمص حمص هذه سي اون سالاد ابارامون كاع يديروها ميم لي غران كيديروها مي كل واحد شاك بيي عنده لاستوس تاعو دير 3 كيلو غاس تاع حمص فوالا نزيدو شويه كمون فهمت التوم اون غاب اون دومي كوس داي ما كتروش ما حبيتش كترتهم باش ما يغلبش الكو تاعو اللي حب الثوم يدير كتر ونزيدو جو سيترون انا ابارامون سيترون هادو اللي شيتهم راه ما مش فيهم تاع الجو دوك نبدا نميكسي شويه اذا جاتكم بزاف باتوز معليش تقدروا تعاودوا نروحوا بالماء سيترون انا اللي شريته ما فيهش كاع جو دير شويه ما باش ترحلي فاسيلمون فوالا تقدروا نتوما ترحوا بشويه لو دو كويسون مي سي ان بو انديجيست لو دو كويسون الحينه باسكو كيدير لي غاز صافي هنا اون ميكسي غير بالعكس
Mixeur terre, il a rendu l'âme. Mettre en direct. Non, il y a à vrai dire, ça fait longtemps, là, oui, il a fait. Kindil mixé, il a dit de décoller là. Je l'ai trop sollicité. Voilà. Allez, il y a toujours un plan B, mettre un fouche. Faut savoir rebondir. Alors, Hena, du boulot d'artillerie. Le mixeur, alors, on a un bol. T'as le hmessa, on a 3 cuillères à soupe de hummus, on a un sponge à huile d'olive, on a le sel ou on a le kmoun. Le but c'est de les mixer. Là, on a la date bizarre, ça fait rire, mais c'est rire par étape. Voilà. Par étape. Ou là, on a comme jus de citron, on a ça que je suis. Voilà. Et déjà, on a trop pépé, on a donc zidou le mar, pas de problème. Alors, un menu riche en vitamines. Oui, c'est très bon pour la santé. Apparemment, tu as choisi mes points faibles. Alors, un menu riche en vitamines. Voilà. D'abord, le charme est direct. C'est les imprévus. Alors, mixer le tout. Voilà, ça marche mieux, Bhada. Donc là, n'hésitez pas à mélanger. Il faut mélanger. Là, si tu suis à l'huile d'olive, il va être... Je suis à la fin de gel. Je pense que à chaque fois, il doit te dire la consistance bien crémeuse. Voilà. Et on mixe. Alors, on fera les commentaires. Ah, Lila, Mouchraki. Ça fait. Mouchraki, j'espère que tu vas bien. Alors, Lila, on a la cuisine syrienne, on a de la salade. Voilà, à chaque fois, on l'a et on mélange. Je dis la consistance. Le but c'est de la consistance bien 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 crémeuse. On me dit je vous avais ça. Quand je comme idée tu y as ça chouïa, zidou chouïa, ma pas de problème. Quand il est l'autre cuisson mais je préfère dire ma chouïa. Je préfère dire le ma normal. Ma chouïa fait zidou chouïa mais. Bah on va goûter malish et on remixe. Voilà. C'est des aubergines. Lila, les aubergines, elles les tombent déjà avant. Ah, bon. Ah, les aubergines. Je tombe déjà, je les ai mixées. Je les ai mixées, voilà, blé, orfna. Et tout. Donc, là, c'est hummus. C'est le. C'est les poches. Alors, Nouara, on est gâtés par des salades. Alors, italienne, rochetta, machin. Le panna cotta, c'est. C'est pas la quota. Top. Ah bah très bien, ça fait plaisir. Très bien. Voilà, c'est bon, je pense. Et on a une belle consistance. Là, on a un gars. Chauffe. Chauffe que je jette. Chauffe que je jette la consistance. Là, qui dit comme je fais, quand je vais faire un peu de كان يديروا لود كويسون وين طاب فيه لي بواشيش وديروا شويه زيت زيتون ودرنا داخل واش درنا طحينه الماء شويه زيت زيتون و سيترون فوالا اي اون اسيزوني دوكا نخلوها هنا نخلوها في ريسيبيون هذا باش من بعد تيك اون فا دريسي ندير جو في دريسي كاع كيف كيف سي سا لو بوت تاع المشكله سي تكونوا كاع كيف كيف ندوقوا الملح. C'est bon.
À la fin, toujours, à l'huile d'olive, c'est à la fin. Zidnkhli pour la décoration. Donc là, c'est la troisième salade. Sahlat, enfin, apparemment, même gars, sahlin. Donc, Zidnkhli. Voilà, et tout est comme les ingrédients. Hnaya, kayen 3. Attends. Ça c'est toujours c'est ça. Betterave, 3 betteraves, voilà, 3 betteraves, taïbtom fi lma ou je les ai râpées. Hna, 3 betteraves, taïbhom fi lma ou râpéhom. Je pense qu'il n'y a même pas. Ah, il fait. On va le reste. On va là où je suis de l'eau. Je suis de l'eau. Le fromage blanc, tu as dit que tu as dit le yaourt nature. Il y a un pot et demi, il y a deux pots. Le yaourt nature, on a dit le matin, le chinois ou le papier absorbant. D'accord, باش ما يجيكمش بزاف باش ما يجيكمش بزاف في الليكيد. ومن بعد هنا نزيدو اون كويارا سوب تاع لا مايونيز فوالا نخلطو لو تو On mélange bien. Bien sûr, on dira une bonne pincée de sel. On dira le thon. Tout m'a mis de tenus partout. Donc, alors, on a comme l'idée. On dira. On dira, vous variez les choses à la salle des ingrédients, à la salle du goût de tercom et tout. On va dans la zido. Une petite cuillère à soupe تاع vinaigre balsamique. هنا ما كانش عندي قلت لكم هذيك الدبسه هذه الرمان حوست عليها تجي هنا في هذه السلطه السلطه تجي ما فلا ما تاع البولي مي معليش با غراف هنا ميلونج بيان ونزيدو لو فيلي دو لويل دوليف فوالا Alors, on fera un commentaire. La salade mexicaine, je l'ai adoptée. Elle est super bonne. Ah, très bien. Mais ça doit être bon avec kessra. Eh, le hummus. Ça, c'est vrai. Alors, Amen Saber, salut. Je suis en retard, mais ma'lish. Mohim. Mohim Manatish. Il a un nom, le fromage blanc syrien. Zabadi c'est du fromage blanc je l'ai remplacé des petits suisses ou là je préfère petit suisse frère parce que la nature j'étais obligée de casser le matin c'est zabadi c'est des produits laitiers ça c'est bien pour les gens qui n'aiment pas la betterave comme moi voilà belle amel ma tahbi ça cache le goût mais bonne idée d'accord merci allez très bien خلاص من لا صاد هذه واش دريسا شوف فاش دا بون درت ثلاثه بيتخاف جي زي رابي درت لهم شويه ثوم زيت زيتون ياغورت ناتور شويه مايونيز داكور فوالا ودوكا لا ديرنيير سالاد خلاص كملنا ندير غير هاد لا سالاد اون با باسي لا سالاد هنا عندنا ان بول تاع برغوت دوك تفهموا السنه تجيب لي زانغريديون كاع Thank you.
هذه لاصالات عندنا امبل تاع برغل، انا طيبته في الماء والملح. هما كاين بزاف شيت لي روسيت ما يطيبوش في الماء والملح، يخلوه في الماء برك حتى يشرب مليح توت ينوي من بعد يولي طري. مي تاخذوا رايي، بريفير يجي طري مليح، مانيش حابه نسيي حاجه تجيني يابسه ومن بعد. معليش غلوه غلوه خير. عندنا امبل تاع البرغل طيبنا فلو سالي نورمال، ومن بعد هنا ان بوكي تاع بيرسيل تاع المعدنوس قطعته مليح وفين ترونش وفين ترونش. هنا ان بوكي تاع لا كورياند تاع القزبر الحشيش قطعته ثاني قطعته ماشي فين ترونش كيفاش نقولوا وانا سيزي سي سا قطعوه مليح. وبعد هنايا تانيك ان بوكي تاع النعناع، النعناع نحو استعملوا غير لي فايا ما ديروش لا تيج باسكو تجي يابسه ماشي كيما القزبر والمعدنوس. نخلطوا هنايا طومات، لا طومات هنا نحو على الغان تاعها فوالا هكذا كنت لقيت الماء معليش نحو نحيت لها لابو ونحيت لها لي غران. هنايا حبه بصل قطعوها اون فين لاميل هكا شوف كيفاش قطعتها غير شويه غير صغيره هكا. الوغ هنايا قلت لكم درت البصل وهنايا بابريكا والملح. الوغ ليلى بن يوسف كتبت لي الزبادي سي با لا كريم فريش. شو نقول لكم حاجه جو في مغونسيني ونقول لكم انا الزبادي بور موا سي لو فرماج بلون باسكو كاع لي بحال كانوا يقولوا زبادي زبادي بور موا سي لو فرماج واش يعيطوا لو فرماج بلون الوغ ميم لاسبي تاعو باني فرماج بلون مي معليش في مغونسيني اذا لقيت ان تخوك اون اوتر اكسبليكاسيون راني نقولها لكم داكوغ. الوغ جادور سيت سالاد تفكرني فكرتيني فيها تخي بيان تاع الصيف هادي. فوالا هنا اون ميلونج غير بالعقل بيان سور هنا نزيدو لويل دوليف درنا بابريكا والملحة لويل دوليف مليح وهنا يجي هذاك تاني دبس الرمان اللي دايما نشوفو دايما نلقاه في لي سوبيغات اليوم كي حوست عليه الى ديسباري. هنا ميلونج بيان هادي سي اون تري تري بون سالاد مليحة هالتي الي بون بور لا سونتي الي بون او غو هايلة هايلة. حنا دائما نديرو لي سالاد اللي نعرفوهم لي كاين دي تروك فريمون كاين دي سالاد فريمون هاي ننساوهم. هنا ميلونج مليح كاع لي زانغريديون قلت لكم هما البرغل ما يطيبوهش يخلوه في الماء حتى يتنفخ مي انا جو بريفير طيبلو بوغ اتر سور طيبتو. اي فوالا شتو كيفاش جات لا سالاد سا سون ترو بون ومازال تانيك سيترون سيترون اليوم عفسهالي زعما شيت سيترون يابس حجره. هادو خمسة حبات سيترون شوف شحال عطاونا نتوما ديروا بون كونتيتي دو سيترون باسكو لا سالاد توال مع السيترون فوالا تاني سي او غوا سيترون سي او غو لي يحب بزاف سيتروني لي ما يحبش لاسيديتي كل واحد يدير على حسب لو غو تاعو. اي فوالا لا سالاد الي بريت دوكا اون فا دريسي دوكا اسمع لازم نخلط شويه مليح خفت ما يتخلطوش هنا اون ميلونج بيان. فوالا اون ميلونج بيان دوكا اون فا دريسي لي سالاد تاعنا. بون لا ديكو هادي خلاص شفتوها نقدر نحيها نحو لا ديكو هادي سي جينيني زيري لسباس. اون لونغور يكون المهم يكون كبير تحبوا يكون كبير ولا مدور
مش عندكم معليش هنا هذه تاع الدجال بابا غنوج انا غير نعاود في هذا لو نوبس كاتبني هنا ديرو هكذا Ça ressemble beaucoup au taboulé libanais. C'est presque la même chose. Il y a une similitude. Le Moyen-Orient, il y a un peu de kiff. Ça ressemble. Il y a un peu de trucs. Mais vous êtes libre, dès que vous êtes libre de faire qui m'a habité tout. Elle a déjà même les recettes, je ne sais pas si je suis en train de fixer ça. Même un an où je suis en train de modifier. Si je suis en train de modifier, on ne sait jamais dire dans les commentaires, on dit, c'est pas la vraie recette, mais c'est ça la liberté. La liberté, c'est très bien. On est libre. Bon, on a un peu de gel. C'est le hummus qui donne. تاع الحميصه بون نديرو اون اوتر كوش لوغي باش يشبع هنا نديرو تاع بيتخاف هنا نديرو لا سالاد دو بيتخاف Voilà. Voilà, tu vas te faire qui m'a habité, tu vois. Voilà, hop. On dirait que là, parce qu'il y a des zitoun, il y a trop de dèchen. Voilà. هذا دي بتيت بقى باش يدخل داخل On va décorer le paprika, معليش. Avec juste au milieu. Et puis la ligne du cumin. On va dire quelques feuilles. Mélanger ma rhum parce qu'elle a une autre consistance. Et voilà. Maintenant, je vais mettre une feuille. Elle a la frost. Un peu comme la déco qui m'a fait du vin. Et voilà, je vois la salade. Elle débute comme la salade. C'est un petit l'autre côté. Je veux que j'ai la salade. Hadi baba annouj. Hadi ta betrave. Ou hadi ta hummus. D'accord? Tout ce que vous avez décoré, qui vous avez aimé? Vous avez aimé dans une assiette ronde. Ou hadi de tout à côté. هذا سي لا سالاد تاع تابولي على سيريال فوالا دوكا اون فان عاودو نولو
نوريكم لو غي كيفاش جا ونعاود نولو لي بروشيت. الوغ ما بدا نقرا الكومونتير. واو جادور بريزونطاسيون برافو ميرسي نوال. اذا دي كوبور ديزولي ديزولي ولا لا غالب امال سي كوم لو تابولي ايه تري انتريسون لوارا بو اون سو كرويون ان سيري. ميرسي امال جات هايله تشهي. ميرسي اموله. امال اس تري بيل بريزونطاسيون ميرسي. سي كومبيان لو منو شحال المنيو بلو دا ماشي بدينار عندكم سي غراتوي غراتوي. الوغ دوكا اون باس ل اون باس لو خلاص كملنا كملنا لي سالاد. الوغ نحطوهم تكوتي دوك شوفوا ليكم لا كاميرا منا كوتي الاخر تاع طابله لا دوزيام غار مونديال لا ترويزيام غار مونديال. الوغ جو ديجاجي شويه طابله باش نقدر نجيب البانينوز. اون فا اتاكي لي بروشيت. Mais l'astuce c'est il faut bien bien comme le vermicelle avec le rose. هذا هو لوغي تاعهم سي سامبل كيما هاد لا ريسيت اون بو لادوبتي خلاص نقدروا نديروها دائما كي نديروا لوغي. شوف فاش يجي شوف من المقبل هو يطيب. شوف فاش جا شرب كاع الماء تاعو وماشي كاع متلاصق. شتو بالكم voilà donc on va dresser avec on va le dresser là il y a le bol parce que là on va faire de belles photos. Dimanche abonnez la page dites où j'aime la page mais je dis comme galé mais je trouve le résultat final même que des trucs la page de Facebook cousine à partie des Z un homme chez des Z cousine à partie bon. Ou t'as la page Instagram, cousine à partie. Mais que je des aides, hein? Des aides qui aimeraient la chaîne YouTube. Bon. Allez, t'es là, des fois, pardon, t'es là, voilà, ça va plus vite comme ça. Hada, c'est pour accompagner les brochettes. Et les tout que nous voulons faire, c'est un peu de les brochettes. Voilà, خلاص. Voilà. Alors, gel. Voilà, pour les brochettes. Non. Jib la panine. On va la brancher. Là, c'est une bonne idée. Au lieu de dire au four ou de chercher le four, tout ce que tu fais, tu fais la brochette. Tu fais le panineur. Panineuse. Alors, là, je vais dire les brochettes. هنا يفو لي كوزي كي يكون سخون راهو يسخن غير بالعقل. هنا قلت لكم وليت لكم غير هكا مي لا كونتيتي اللي وليتها لكم تجيكم نقولوا 10 كبار ولا 12 موايان داكور. الوغ حطوا لي بروشيت يطيبو انا نديروهم هكا. هاو بدا يسخن طوم هكذا ما تغلقوش عليها. ما تغلقوش عليها خلوها يطيبوا غير بالعقل. ندخل لكم واحد لاستيس
لي بلان تاعهم هادو شريتهم ما الخبز تاع بانيني بون الوغ الوغ تي كتبت لي في نو ان بري دامي نوال ان فري ريستورون سيريان خضرا شاب خضرا تاع لو ري الوغ نوارا Rapidement, oui, mais des rochefort, les pains, à dommage, ils t'ont des pains, ils te barrent. Donc, maintenant, vous dites les pains pita, t'as la cuisine, l'idrnaha, la cuisine grecque. Mais, on a chine les pains libanais, c'est le même, c'est le même pain. Je vais rentrer la page Facebook, je t'enverrai des photos des dîners que j'ai fait la semaine passée grecque. Nous, voilà, Bert, il est fait Instagram, cuisine à partie, Instagram. La page Mayouslonish, la page Facebook. بعتي لي ميساج في انستغرام باش نشوف لي فوتو تاعك ولا فيسبوك سي بار ميساج فوالا الوغ هنا قلت لكم لي بان قلت لكم واحد العكسه ناخذ ان بول les pains libanais ou les pains syriens il les bat déjà dans la sauce شوفوا هنا قلت لكم قبيله البصل نحيت له الماء تاعو ها هو الماء تاع البصل لا كون جلي رابي جلي ايسوري هذاك الماء ها هو استعملوه pour faire une petite sauce دوك تشوفوا الماء تاع البصل هذا هلا هنا عندنا حباتهم انا فا انستا معليش نوارا بعتي لي في فيسبوك او ميساج بعتي لي في الميساج هنايا كونسونطري طوماط هنا لو فينيغر بالزاميك او سينو ديرو فينيغر نورمال اون كويار ا سوب هنايا عندي اون صوص باربيكيو نتوما ديرو اذا عندكم هما يديرو كابا مي معليش انا دي صوص باربيكيو بون هادو على بالي تاع الياورت جليزي ريسيكلي باش نوريكم فيهم جي يوتيليزي كاع لا فيسيل خلاص باسكو يا بوكو دو بريباراسيون مليح سيستيم دي مليح بون هنا ان بو دو سيل وهنا ويل دوليف فوالا اون ميلونج بيان شو هادي لاصوص اون فا باديجوني بيها لي بان سيريان شوفو Bon, chouffou, désolé, là, les coupures lium, c'est pas ça. Désolé. Le pain tacom. Là, on badigeonne bien le pain. Sous l'astuce. Je mets du chnachef. On badigeonne bien les pains. Hadou, les pains du commerce, ça me tient à la vous dire, on peut les recettes sur Internet. Ou trouvez même dire le pain pita, l'idée de toi, l'idée de toi, l'idée de toi, l'idée de toi, mais allez, c'est bon, l'idée de toi, l'idée de toi, l'idée on badigeonne bien les pains. Hadda. Quand vous commencez à faire تاع الماء هذاك اللي عصرناه من البصل كاين اون كويغا سوب كونسونطري طوماط كاين كاتشوب انا درت تاع الدغيات كاين ثوم كاين ويل دوليف كاين الملح وكاين الفينيغ بالزاميك نتوما تقدروا ديروا فينيغ نورمال شتو كيفاش اون باديجون باديجون بيان فوالا نزيدو نديرو ان ديرني حطو ان ديرني انا نقلبوا من هاد الجهه بخير فوالا شو العكسه اي فوالا ودوكا نجيبوا لي باكيت شوفوا لي باكيت
نقول لكم هنا ثاني واحد لاستيس، هذه سبيسيال تاع كوزين سيريان. راكم تشوفوا هذا لاصوص اللي درناها، ولا باديجون من الفوق. شو هنا تجيكم ديليسيو، تجيكم كيما تاع برا، تجيكم كيما اللي تتباع عند لي ريستورون سيريان. هاني سيري دو غوتورني، نقلبوها غير بالعقل. فوالا، غير بالعقل، إي أون فا روباديجوني لوطر كوتي. شوف هنا تجيكم بزاف بنينة، تجيكم جوتوز إي بارفيمي. ديجا راهو طابة، نخليه غير شوية يحمر برك، نخليه شوية يحمر. On va me faire les commentaires d'accord. Alors. On a fait le plein des astuces à Texaha. Merci Théa. Blanzia. بليزير دوماج عليك حاجه اللي يدي لي في اللايف هذا كلش هايل لي زابيلين نتوما يعطيكم الصحه مونكوراجي لي زاسوس طيب هايل الانترنت طلعت لي لي ناق ماشي تنرفي الانترنت شغل نوجد ندير حاجه هايلين وبعد الانترنت بدا بون بعد اون بوزيتيف باغراف دوكا واش ندير هنايا كاين يديروا هكذا شغل ياخذوا لو بان هذا ويمسحوه مليح مع ال مع لا غرياد شنو يديروا هكا لي معليش انا جوي با فيغ سا سينو غنضر دوكا سنا سنا ندير هكا حطو جوست بور لا بريزونطاسيون ديروا هكا ما نحطهمش كاع ندير هكا نحطو هكا انا من بعد نكمل لو غيس قلت لكم تجيكم اون دوزانه عندي ثاني هادو هنا توجد دي بروشات دو ليغيوم تحبوا ديروهم تحبوا ما ديروهمش مي معليش انا نديروهم غير نسخنهم غير جوست ان بو فوالا شوفوا سا سون ترو بون سا سون ترو بون شغل انا في مكازا تاع سيريال هنا يفو بلاصي هدا يفو بلاصي هاد لو تخوك باش لتحتا ما يسير الكوب هنايا مع ليفي تاع لا رابيديتي سوت هدا فوالا هنا سي جوست بوغ يحمارو جوست ان بو ولا اوني شونسو ماتنون توت لا فامي مي بارفيان بوغ لور مي بريفيان بوغ لور ديفيزيون Et a été en déplacement. Elle est arrivée à Pilan. Et était à Kent en déplacement. Ah, ça fait plaisir. Chauffez. Donc, ouais, bravo. Ça me fait chaud que Théa ou Galère Mana, Farida, Dawel, Amel, Yatekon Saha. Voilà, je vais me mettre juste un peu. Ma petite rouge. Hagda, Hagda, je vais me faire un petit peu. Hagda, je vais me faire grossièrement. هنا كاين اللي يديروا البصل مع المعدنوس برك من الفوق انا حدي قد ديت بروشيت دو ليغوم وبعد يعاودوا يحطوا لك هكا يا كي يجوا يسربوهم يعاودوا يخبوهم هكا باش تقعد سخونه باش يقعدوا سخونين يعاودوا يغطوهم بلو بان حتى وين كي يجوا يسربي ويديفواليو لك لو بلا شغل لا كلوش باش فوق خلاص ندير غير جوست هكا دي برونش هذا حنا ومن بعد معليش ومن بعد نزيد نطيبو شويه فوالا دوكا نوريكم الريزولتا فينا تاع كلش هنا نحبو تزيدو قعد تي شويه لاصوص معليش خلاص كملنا لي ريزولتا فوالا
Oui, mais tu desserts parce qu'il y a une bizarre préparation. C'est pas la peine de dessert. Non. Comme le riz. Là, c'est pour manger les grillades. Le mouchaka, salade composée. Le taboulé. Voilà. Et voilà. Ouf, que belle musique. Pourquoi comme ça, écoute, je suis stressée, bio, voilà, d'accord. Stressée parce que l'internet, elle a retenu. Oh là, elle a retenu l'internet, bio. Magnifique. Voilà. Alors, je trouve comme l'homme. Je comme le plat d'homme. Voilà, on le dévoile. Comme le jibin, spécialité, le poulet. Il y a le mouchakala. Comme salade de baba adnouj. Ta betterave. Chalmandar. Voilà, salade de chalmandar. Arabia Fusha. On va regarder Arabia Fusha parce que tu as vu sur l'internet. Je vais vous dire comme. Hummus. Hummus. C'est le riz. À la tariqa souria. وهذا تابولي سيريان ولا عنده اسم معليش نكتب لكم كلش في لا بار دانفو نكتب لكم في لا بار دانفو نكتب لكم لي روسيت لي زانغريديون باسكو هنا كي نجري ومن بعد تلقاو كلش لي روسيت في لا بار لي زانغريديون في لا بار دانفو داكوغ وهذه اسمها التبوله التبوله فوالا الوغ عجبوكم ما نقولكمش حاجه سخانه في الكوزينه ما نقولكمش الخردة اللي درتها في الكوزينة لا تخوازيم غير مونديال الوغ برافو ميري ميرسي فريدة ميرسي دو انكوراجي نوارا me parvient une faute de conjugaison me prévient معليش سي با غراف بون هذا اون ديسير كو دلاع بغيت بريزونتي وقت الدلاع اون بليس راهو بنين اون سو مومون راهو يجي حمار هنا برافو نوال ميرسي Alors Lila, yatek saha, comme toujours, à la hauteur. Merci Lila, merci beaucoup. T.A. Barakallahu fik, je vais tout reproduire, Inch'Allah. Ah, y'a très bien. Quand le T.A. t'il raye koulish la barre d'infos, Lila, je vais me renseigner Zabadi. Je pense que les yaourt nature ou la fromage blanc, mais je vais voir, peut-être c'est la crème fraîche. Bon, menu haïd, yatek saha. Merci MLS. Nawel, alors, merci pour tes astuces et efforts vraiment réussis. On est épargné. Oh, Douara, merci. Crayon, papier, miam, miam. Ok. Allez, merci les amis. J'espère que vous comme le live. Hada. Malgré les coupures. Ou... Je vous dis que c'est une cuisine. Parce que je vais vous dire que c'est une barra et tout. C'est une cuisine. Voilà, j'espère que vous comme. C'est une recette. C'est à refaire. Hein. هذيك درتها في الريستورون بصح جامي كليتها هكا جامي درتها في الدار هذا لو ريتانيك ا ريفير تعودوا ديروه مع البولي مع اللحم مع شتو كيفاش جاك يجي سي باغي حبه على حبه شتو كيفاش جا وهادو بيان سور لي لا سون باربيكيو اي فوالا وهذا لو تابولي قلت لكم لي فوتو كاع تلقاهم في انستغرام كوزينا بارتي في لاباج تاعي فيسبوك كوزينا بارتي تانيك وبعتوا لي بار ميساج راني نشوف لي ميساج تاعكم ما شاء الله معليش لي كوبور ليسونسييل لو ريزولتا تري بيان ميرسي نواره صح انا طلق شويه امل سوابر يعطيك الصحه سا دون انفي ميل فوا خير من لي ريستورون ميرسي ولا سا سون بون عباك سا سون هذاك لو سيريان تاع alors t'es hâte tu as assuré malgré les coupures merci à comme ça les amis Bonne soirée et encore merci. Au revoir. Bonne soirée. Qui m'a dit Amel. Farida, bisous. Gros bisous, Farida. Gros bisous, tout le monde. Yatekom comme Saha. À la prochaine vidéo. Sondage prochain. Tout m'a trahiru, comme d'habitude. N'y battez comme les photos. Comme Insta, la page. Ou Saha. Bon, la dernière coupure. Je vais te dire. Les vidéos, n'y battez comme au cours de la semaine. Hein. Vidéo ta vidéo ta.
les pâtes faites maison. Allez, on va voir comment on va faire. Bye bye.